اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، تہاکوں دیہاتی ماحول ݙکھاؤں۔ اپݨے کھوہ تے میں آ ڳیا، تہاکوں دیہاتی ماحول ݙکھاؤں کہ بھئی دیہاتی ماحول کیا ہوندے، کلچر کیا ہوندے دیہات دا۔ ݙیکھو، اے کٹی ہے، کٹی، کٹی، کٹا ہے، کٹا، کٹا۔ اے کٹی ہے، کٹا ہے۔ اے جھوٹی ہے، جھوٹا ہے؟ جھوٹی ہے۔ اچھا، کیندی ہے؟ چاچے ندیم دی ہے؟ ایݙو کتا ٻدھا پئے، ایہو نہ چمبڑ ونڄے میکوں۔ دوستو، پیر تلے ٻدھی کھڑن کتا ابے ہوݨی۔ تے ایہو نہ چمبڑ ونڄے میں آکھیا۔ اے دوست ٻدھیا پئے۔ او دھی چودا۔ ٻیر تلے سئیں ٻدھی کھڑن، ٻیر پٹݨ آندن نا۔ ݙیہدے پیو سو دوستو۔ اے ہے ٻیر کھاؤں، ٻیر، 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 ٻیر کھاؤں۔ اوئے کنڈے وے۔ وے کیڑے تاں کائنی وے؟ ہاں؟ کہیں کہیں اچ؟ اچھا۔ دیہاتی ماحول دوستو، فل، فل دیہاتی ماحول۔ دوستو، اگر سکون چاہندو تاں سکون جیڑھا ہے او دیہات اچ ملدے، نہ شور شرابہ، بالکل پر امن سکون، بالکل خاموشی، سناٹا۔ ٻہوں سکون ہوندے اڳے دیہاتیں دے وچ۔ اتھاں نمبر 2 شہریں دی نسبت دیہاتیں دے وچ خرچہ گھٹ ہوندے ٻہوں۔ ہر شے دا خرچہ گھٹ ہوندے۔ کاٹھیاں اپݨیاں تھی ڳیاں، سبزی رہا سٹیندن، کݨک اپݨی تھی ڳئی۔ ساݙے شہر دے وچ تاں مثال طور تے اساں ایہ گیس بھروا بھروا تے اوکھے ہوں۔ ایہو ساکوں گیس کھادی ویندے۔ گیس کھادی ویندے، اگر ایہو روزمرہ دیاں چیزاں، اتھاں تاں لسی نال چٹنی نال ٹکر کھا ویندن۔ اتھوں دی ٻہوں سمپل زندگی ہوندی ہے تے ٻہوں پرسکون، ذہنی سکون ہوندے اتھاں کر۔ تے شہریں دے وچ جنجال ہن، ہر شے دا جنجال ہے، ہر چیز دا گڑدھال ہے، ہر چیز مل گھن تے کھاوݨی پوندی ہے۔ اتھاں ساݙی نسبت، شہریں دی نسبت، شہریاں دی نسبت، اے جیڑھے دیہاتی لوگ ہوندن، اے ٻہوں پرسکون ہوندن۔ انہیں دے اخراجات گھٹ ہوندن، انہیں دا کھاوݨ پیوݨ جیڑھا ہے، او وی تقریباً سبزیاں رہا سٹیوں نے، او انہیں دیاں اپݨیاں تھی ڳیاں، کاٹھی لکڑ اپݨی تھی ڳئی، مال ڈھانڈا پلیوں نے، ٻکریاں شکریاں، ککڑی شکڑی، انڈے اپݨے تھی ڳئے دیسی۔ اساں تاں فارمی 30، 30، 40، 40 روپے دا انڈا گھندے رہ ڳیوں۔ تے انہیں دا ہر چیز تھی ڳیا نیچرلی، قدرتی چیزاں دا، دیسی خوراکاں، اصل ہک نمبر پیور۔ تے اساں جیڑھا گھن گھن تے ساݙی عاقبت خوار ہے۔ دیسی خوراک واسطے جیڑھے شہری ہن سکدن جو بے دیہات دی جیڑھی خوراک ہوندی ہے تقریباً خالص ہوندی ہے۔ تے ہݨ ملاوٹ تاں ہر چیز تھی ڳئی ہے۔ اے دوستو ݙیکھو، چھوٹیاں چھوٹیاں لیلیاں ہن۔ اے ودین تھیاں، چردیاں ودین، چھٹیاں ودین۔ اے مفت the business ہے وے انہیں دا۔ کجھ ݙینہہ توں بعد، او بھڄ ڳئن میݙے کوں ݙیکھ تے، کجھ ݙینہہ توں بعد اے انکم ݙیوݨ پئے ویسن، جیئں کھیجے ودھݨ پئے ویسن۔ بس دیہاتی جیڑھے لوگ ہوندے ہن، ولا او ایں طریقے دا ہی بزنس، اپݨا سرکل ریڑھی راہندن زندگی دا۔ تے شہر دی نسبت اے ٻہوں سکھے ہوندن، سکون ہوندے، ہر چیز دا سکون ہے، ذہنی سکون۔ بس اگر ماحول ݙٹھا ونڄے تاں ایہو دیہات دا ہی اچھا ہوندے، ایندے چ اخراجات گھٹ ہوندن تے خوراک وی نیچرلی قدرتی تے صاف ستھری خوراک ملدی ہے، دیسی خوراک ملدی ہے۔ دوستو، بہترین ماحول ہے، صاف ستھرا ماحول ہے، نیچرلی ماحول ہے۔ میݙے پچھوں ݙیہدے پئے ہوسو ٻیر ہے، میں ٻیر وی کھادی ہے تے نال ساݙے ڈھانڈے ٻدھے کھڑن۔ تے انہیں دی وی ان یوز برین ہوندن، نہ کوئی سوچ ہوندی ہے، نہ کوئی بزنس دے فیوچر they بارے انہیں دی سوچ ہوندی ہے۔ اساں اتھاں صرف ایں دھرتی دے اتے ذرا سوچیندے سے، مائنڈ رکھیندے سے، بزنس they بارے سوچیندے سے، فیوچر they بارے سوچیندے سے۔ اے جیڑھے ان یوز برین ہن، ان یوز، اے برین اپݨی کوئی استعمال کائنی کریندے۔ اے ان یوز برین والے جیڑھے میں آکھیم نا، اے ہن وے۔ انہیں دا کم ہے وے کھاوݨا، پیوݨا، ٻچے ݙیوݨا، بس۔ بقایا انہیں کوں کوئی پرواہ کائنی، نہ فیوچر the, نہ کوئی انہیں دے وچ ایکٹیویٹی ہے ذہن دی۔ بس کھاوݨے، ٻال ݙیوݨے، او وی ݙیکھ گھنو، اپݨا ڈیوٹی اپݨی نبھیندا پئے جیئں کھیجے۔ اے ݙیکھیں، میکوں نہ مرا ہے۔ تے لاسٹ اچ آکھݨ دا مقصد اے ہے جو بھئی چینل بݨایا ہے میں، تے مہربانی کرو، ساݙا علاقہ ہے، وسیب ہے، میݙے علاقے دے، وسیب دے دوستو، میݙے قابل احترام معزز شخصیت ہے وے، میݙے بھرا ہے وے، لہذا میکوں سپورٹ کرو، میݙے چینل کوں سبسکرائب کرو تے بیل آئیکن کوں اوکے کر چھوڑیسو، زور ݙے چھوڑیسو گھنٹی والے بٹن کوں، جو بھئی آوݨ والیاں نیکسٹ ویڈیو جیڑھیاں ہن، او تہاݙے تک پہنچدیاں رہ ونڄن تے تساں ݙیہدے رہ ونڄو۔ اللہ حافظ۔ تیاری ہے واپسی والے پاسے۔ چھکوں اپݨے اساں ہم سفر کوں تے زندگی دا سفر طے کروں۔ میݙا دوست ہݨ ودا مکا ہے میݙا موٹر سائیکل۔ اے میݙا کافی ساتھی ہے، تقریباً 2 سال توں میݙا اے دوست ہے، ساتھی ہے میݙا، ہم سفر ہے۔ تے ہݨ اے اینکوں سیٹ کرواوݨے میں۔ اے شودا ہݨ مکا ودے، اینکوں سیٹ کرواوݨے۔ اینکوں احمد پور ݙکھیساں، احمد پور کاریگر ٻیٹھے نہیں رہندے۔ تے اونکوں ݙکھیساں، ودا مکا ہے ہݨ۔ تیاری کیتی وداں جو بھئی احمد پور ہے میݙا ٻہوں اچھا ہم سفر ہے، ساتھی ہے۔ اینکوں احمد پور اینکوں بڑوینداں۔ انشاءاللہ ولا دوبارہ تہاݙے نال ملاقات کرویساں، ولا دوبارہ تہاکوں ݙکھویساں۔